أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم، مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم، غير المغضوب عليهم ولا الضالين. يا صاحب الزمان أدركني، يا صاحب الزمان أدركني۔ 12ویں دے نام تے صلوات۔ سارے مل کے اچی آواز نال صلوات چا پڑھو۔ نعرۂ تکبیر، نعرۂ تکبیر۔ علی دے خالق دا نام سارے بآواز بلند گھنو۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ سارے ہتھ بلند کر کے حیدری۔ علی کا نام لینے سے تقدیر بدل جاتی ہے۔ مہربانی۔ علی کا نام لینے سے تقدیر بدل جاتی ہے۔ بد شکل ہو انسان، تصویر بدل جاتی ہے۔ مشکل ہو درپیش، پڑھو ناد علی، لوح محفوظ پہ لکھی ہوئی تحریر بدل جاتی ہے۔ اللہ محمد حیدری۔ آل محمد جواناں بزرگاں دا ٹرایا منظور و مقبول کرے۔ بانی مجلس دا پرسہ بارگاہ اچ منظور و مقبول ہووے۔ مولا اوکوں ترقی ݙیوے، مولا اوندی زبان اچ اثر بخشے۔ اے دھرتی، اے بارگاہ قیامت تک آباد رہوے۔ جتنے جتنے قدم چل کے آئے ہو، امام زمانہ تہاݙا عمل منظور کرے۔ شاہ صاحب سوہݨے قصیدے تہاکوں سݨوا ڳئے، مولا مزید اوندی زبان اچ اثر بخشے۔ اساں کوئی نویں بندے نہ جو مقابلہ کروں تے بھئی ایکوں ودھ ونڄوں، کوئی حسرت نہیں۔ کافی عرصہ ہو ڳئے حسین دی ڈیوٹی ݙیندے۔ جیویں جیویں مولا کہیں کوں عطا کیتا ہے، اونویں اونویں ملا ہے۔ خاندانی لوگ میݙے سامݨے ٻیٹھے ہو، رنج نہ تھیوو تاں 2، 2 فٹ اڳاں تھی آؤ۔ آؤ۔ ہک ٻئے دو نہ ݙیکھو۔ آؤ۔ بسم اللہ، شاباش۔ جیندے رہو بھائی، زندگی دراز ہو۔ بہت مہربانی، بہت بہت شکریہ۔ آل محمد تہاݙا عمل منظور کرے، سخی تہاکوں رنگ لاوے، وسدے رہو، شہنشاہ تہاکوں رنگ لاوے۔ بڑا فضائل سݨی ٻیٹھے ہو۔ ٻڈھڑا پیو ہے، کربلا اچ پچھدا ودے کتھائیں میݙا اکبر ݙٹھا ہوئے۔ شاباش۔ جی آکھاں، میں کوئی انتظار کیتی؟ فضائل بڑا سݨاوے۔ تے میں آکھیا تیکوں ݙو ویݨ سݨا ݙیواں۔ مولا ایندی زندگی دراز رکھے، سخی کوں رنگ لاوے۔ پڑھدا پیاں فطرت دا تقاضا اے، پیو پتر دی میت نہیں چیندا۔ شاباش۔ تے بالفرض جے چاوݨی پئے ونڄے، کنب کنب کے ہتھ ہے لیندا۔ نوکراں پڑھدا پیاں، ہک پیو ہے وچ 9 لکھ دے ودے پتر دی لاش ڳلیندا۔ چگے آلیو جݙاں لبھ پئی اے، نیس منہ چمیا، بیٹھا جگر تے بوسے۔ نوکراں، نوکراں، بڑی منظور مجلس۔ جݙاں لبھ پئی اے، شاباش۔ جݙاں ٻہوں اوکھیں لدھی آئی، جݙاں لبھ پئی اے، حیاتی ہووے۔ واہ بھائی واہ، توں تاں لوندھا ٻیٹھا ہیں، بہت بڑا بارگاہ منظور ہے۔ جݙاں لبھ پئی اے، نیس منہ چمیا، ٻیٹھا جگر تے بوسے۔ حسین دی قسم ہے، میں نوکر ہاں، اے ساݙا پتر ہے، سردار اظہر خان دا شاگرد ہے۔ اساں بانی بݨ کے آندے ہیں۔ مولا رنگ لاوی۔ جݙاں لبھ پئی اے، جݙاں ٻہوں اوکھیں لدھی آئی۔ شاباش، شاباش۔ جݙاں لبھ پئی اے، نیس منہ چمیا، ٻیٹھا جگر تے بوسے۔ نوکراں، واہ بھائی واہ، مولا دا مداح خوان ٻیٹھے۔ تساں منہ تے ماتم کریندے پئے ہو، جیڑھے اکبر لتھے سیدانیاں پتھراں دے ماتم کیتے۔ جݙاں لبھ پئی اے، نیس منہ چمیا، ٻیٹھا جگر تے بوسے ݙیندا ہے۔ بوسے ݙیندا ٻیٹھے بزرگاں، برچھی وی چمدا ٻیٹھے، تے رو رو کے کیڑھی ڳل ٻیٹھا آہدے، ٻہوں اوکھا آیاں تیری لاش اتے، میݙا اکبر پتر جوان ہے، میݙے نال الا، میکوں کجھ نہیں۔ شاباش۔ جی، جی، میں نوکر ہاں۔ حسین دی قسم ہے، کوئی ابال نہیں۔ میݙیاں ماواں دھیاں، تساں لیلیٰ کوں مکاݨ ݙیو۔ جیڑھے اکبر زین توں لتھا ہے، لیلیٰ ترے دفعہ خاک تے جھڑی۔ آسمان دو منہ کر کے آہدی، میݙا اللہ، میݙا سیداں نال سانگا مک ڳئے۔ اکبر توں بعد کہیں دی مرضی، میکوں کوئی بھرڄائی سݙے یا نہ سݙے، میں راضی ہاں۔ جھولی چائی کھڑاں، میں نوکر ہاں۔ حسین دی قسم ہے، کوئی ابال نہیں۔ جی آکھاں بلوچ، آ میݙا ویر ہݨ، تیݙے بابے دے درجات بلند ہوون، خادم حسین دے۔ حسین دی قسم ہے بلوچاں، او چگے آلیو، برچھی لڳی پئی ہے۔ آ کے حسین اکبر دے سینے تے ݙوہیں ہتھ رکھن۔ آہدے ابن ساتھ ٻچڑے مرنی، میݙا ٻہوں سوہݨا ٻچڑا ہے۔ وسدا رہیں، زندگی دراز ہووی۔ او مولا دے مداح خوان، اتھائیں حسین ہک ویݨ کیتا ہے۔ سید آہدے گانے بݨدے سہرے پیندے، شالا مرن نہ پتر کہیں دے، اوندا بٹھ جیوݨ۔ واہ بھائی واہ، واہ بھائی۔ الحمدللہ، بڑی منظور مجلس۔ ڳانے بݨدے، سہرے پیندے، شالا مرن نہ پتر کہیں دے، اوندا بٹھ جیوݨ اوں پیو ماء دا ہو، جیندے پتر مرن پرنیندے۔ ہر کہیں دی نبھ ویندی ای، نہیں نبھدے جھٹ۔ سݨنی کوکاں۔ نوکر ہاں، نوکر ہاں جی۔ مولا دا زوار آ، جھولی چائی کھڑا، اڄ پن توں خالی اٹھ ڳیو تاں میں ذری چمی نہیں۔ دعا پیا منگداں بزرگاں، شالا کہیں ٻڈھڑے پیو دا کنوارا پتر نہ مرے۔ اگر مرے تاں پیو جیندا نہ ہووے، اگر جیندا ہوسی میت کوں رات پئے ونڄے، ہر کوئی ٹر ویسی، ساری رات پیو روندا رہسی۔ ایویں منہ چم کے آکھسی، رت میݙی آئی، ٹر توں پئیں۔ شرم آندے زمین دو ݙے۔ منہ ݙنگا تھیندے، میں تیݙا ذمہ وار نہیں۔ اکبر دی جوانی دا درد ای تاں ہر چہرہ تاں میں ݙیہدا کھڑاں۔ اے بہت بڑی نگری ہے، بارگاہ بڑا مقبول ہے، پن لے جی۔ ہتھ نہ ٻنھ، ہتھ نہ ٻنھ۔ ساری رات پیو روندا رہسی۔ آکھسی، میݙا ٻچڑا توں جوانی چڑھ پیا ہے۔ تیݙی اولاد ݙیکھاں، تیݙی بنری گھن آواں، تیݙے پتراں کوں کھݙاواں۔ لیکن جوانی چڑھ پئے، رت میݙی آئی، ٹر توں پئے، میݙا جوان ٻچڑا۔ رت۔ واہ بھائی، نوکر ہاں، نوکر ہاں۔ جی سردار صاحب، کیوں ہتھ ٻنھدا ہے؟ اکبر دا صدقہ، مولا ایندا پرسہ منظور کرے۔ جتھاں کھڑا ہے، بھاویں ودا ہے، اتھاں ہی روسیں۔ ساری رات پیو روندا رہسی، غسل ݙیسن پیو روسی، کفن پویسن پیو روسی، قبرستان دو جنازہ ویسی، پیو ہتھ ودا ٻنھدا ہوسی۔ جتھاں میݙے پتر کوں دفن کرائے، میکوں رلے سمائی آوائے۔ یار، کئی موتاں ݙٹھی ٻیٹھے ہو، لوگ پکڑ کے پیو کوں علیحدے کمرے چ بند کریسن۔ آ میݙے سر تے قرآن رکھا، کربلا دے میدان چ حسین کوں نہ کوئی پکڑݨ والا ہا، نہ کوئی تسلی ݙیوݨ والا ہا۔ 9 لکھ ہسدا ودا ہا۔ ٻڈھڑا پیو ہے جیڑھا پتر کوں چائی ودے، خیمہ دو منہ کر کے آہدے، جنہاں ملݨا ہے میݙے اکبر کوں، ہݨ جلدی جلدی آؤ، ہݨ نہیں بچدا۔ واہ بھائی واہ۔ بڑی منظور مجلس سی۔ سیداں دا شکریہ، نوکر ہاں سراج۔ روندے ہو؟ بݨا تہاݙے مزاج دا ویݨ۔ او مجاور، او گاڑی کرݨ والا، دعا منگی کرو، شالا کہیں بھیݨ دا کنوارا بھرا نہ مرے۔ اگر مرے تاں بھیݨ جیندی نہ ہووے، جیندی ہوسی تاں موئے کوں ڳانے بݨدی ہے، موئے کوں سہرے پیندی ہے۔ جیڑھے میت ٻاہر ونڄے، بھیݨ پچھوں دوڑ پوندی۔ آہدی، مسلماناں، میکوں بھرا دا۔ شاباش، شاباش۔ جیڑھے میت والاں دے ماتم کرݨ والا، سروں دوپٹہ چا لہیندی ہے، بھرا دے کفن نال ڳنڈھ چا ٻنھدی ہے۔ آہدے، ویرݨ وو، بھیݨ پلو ٻدھی ٻیٹھی ہئی، اکبر دی بھیݨ ہے، اکبر دی برچھی تے منہ رکھی پئی ہے۔ رو کے آہدی، ہک واری اکھیاں، ماتم کر، پردیسی ویروں کر بھیݨ۔ شاباش، شاباش۔ تھئی ٻیٹھیاں شام تیار، روو پردیسی ویروں۔ جی۔ مجلس میری پوری ہو ڳئی۔ تیکوں خادم حسین آصفی دا ویݨ سݨوینا۔ میں چاہنداں ٻچے روون۔ اے اکبر ستا پئے۔ مستوراں ہالا پاتی ٻیٹھے۔ واہ بھائی واہ۔ حسین آہدے، اماں فضہ، لیلیٰ کتھے؟ آہدے، جیڑھے ویلے دا اکبر ٹرے، مصلے تے ٻیٹھی ہے۔ اوکوں آکھ اکبر ول آئے۔ مر کے ہے یا جیندا؟ آہدا، آیا مر کے ہے، تیݙے انتظار جیندا پئے۔ دائی ہتھ پکڑݨ پئی ہے۔ بی بی آہدی، ہتھ نہ پکڑ، میں فخر ہاجرہ ہاں۔ ہائے ہائے، آ کھڑی ہے۔ عالیہ، عالیہ ٻیٹھی؟ ہاں ٻیٹھی ہاں۔ میں کوئی شے منگاں، خالی نہ ولیسیں؟ آہدی، کیڑھی شے منگدی ہیں؟ اکبر تاں میں کہائی ٻیٹھی ہاں۔ واہ بھائی واہ، یاتی ہووی، بابے دے درجات بلند ہووے۔ رو کے آہدی اے، جے ݙیویں اجازت آوݨ دی ماں، تیݙے پتر کوں پتر سݙیندی ہاں میں۔ جے، واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ او خاموش 18 سال رہے، اڄ اکبر نال الے۔ ٻچہ مارو ایسے برداشت نہ کریس۔ آہدی اجازت ہے میں کوئی سڳن کراں؟ جتوں خون جاری آ، گلابی پسینہ جاری آ، بی بی ٻک خون دا بھرے۔ ٻالاں کوں مہندی لاوݨ پئے ڳئی۔ حسین آہدے، کیا کریندی پئی ہیں؟ بی بی آہدے، ہم منت جݙاں پرنیساں میں، ایندے سڳناں دی مہندی لیساں میں۔ اے توں ہتھ چا گھن ایندے سینے توں، ایندے خون دی میں۔ حوصلہ، حوصلہ، حیاتی ہوئی توں۔ یار، اے تاں کربلا دا منظر بݨ ڳئے۔ میں تاں کیہا توں تھک ڳیا ہوسیں۔ جی میݙا پتر، ول ول کیوں سݨدا ہے؟ تیکوں وال کھلے دے لڳسی ڈھل، کر گھن ڳالھیں جیویں آہدئی دل۔ او دم تھوڑے رہ ڳئے اکبر دے، تیݙے سر دے وال کھلے۔ ماتم کر۔ شاباش، زندگی دا کوئی پتہ نہیں۔ مجلس، ٻچہ ادھا منٹ، ادھا منٹ، میݙا پتر ادھا منٹ، میݙی مجلس پوری ہو ڳئی، میں راضی ہاں۔ حکم ݙے ڳیا سید جو مصائب توں پڑھیں۔ میں کوئی فضائل قصیدہ نہیں پڑھا۔ اے اکبر ستا پئے، مستوراں جھڑیاں ہوئن۔ جیڑھے صاحب اولاد ہن، جنہاں دے جوان بھرا ہن۔ عقل آئی لاش چھوڑو، حسین ݙٹھے کون ہے؟ اصغر دی ماں ہے، اصغر کوں ہتھاں تے چائی ودی۔ آہدے حسین خیمے ول ونڄ، میں کوئی سڳن کریندی ہاں۔ او جوانا، او بی بی آ کے اصغر کوں اکبر دے سینے تے سمائے۔ رو کے آہدے ویر دا بدلہ ویر ہوندے۔ جے ہوندا ویر جوان، تیݙی برچھی لڳݨ ماتم۔ او ویر دا بدلہ ویر ہوندے، جے ہوندا ویر جوان، تیݙی برچھی ماتم۔